جیڑھا بیمار آ ویندا ہے، اتھاں ہوں کوں بالکل قرار آ ویندا ہے۔ محباں تے جیڑھا بیمار آ ویندا ہے، اتھاں ہوں کوں بالکل قرار آ ویندا ہے۔ محباں تے جیڑھا بیمار آ ویندا ہے، اتھاں ہوں کوں بالکل قرار آ ویندا ہے۔ او بخاری دا منکر اتھاں کیویں آوے، جے آوے تاں اونکوں بخار آوے۔ بخاری دا منکر اتھاں کیویں آوے، جے آوے تاں اونکوں بخار آ ویندا ہے۔ قبلہ، جے اڄ وی ݙیکھیں ہا وی نبضاں حسین، جے اڄ وی ݙیکھیں ہا وی نبضاں حسین دا ہے۔ مشرق دا تے مغرب قبضہ حسین دا ہے۔ دوزخ دی بھا دے اندر سڑ ڳئی فصل یزیدی، سرسبز وادی ہر جا سبزہ حسین دا ہے۔ سبحان اللہ۔ سرسبز وادی ہر جا سبزہ حسین دا ہے۔ قبلہ، ولکم فیہا ما تشتہی انفسکم۔ اے چند جملے ہی دے شان دے وچ پیش پیا کرنا۔ قبلہ، میرے حسین نے عرض کیتی، مولا، شرابا طہورا، آب کوثر، شرابا طہورا، آب کوثر، سلسبیلا، باغ جنت دے ٹھڈیاں ہیلاں۔ اے غازی، نمازی، حاجی ٻڈھے، حسین تیکوں کیا ݙیواں؟ مولا، میں منگدا جو کجھ او ݙے۔ کیا منگدیں؟ توں لکھ ݙے مالک، اے میݙے لیکھاں دے تیر، خنجر تے جھٹ لکھ۔ ہاں۔ توں لکھ ݙے مالک، توں لکھ ݙے مالک، توں لکھ ݙے خالق، اے میݙے لیکھاں دے تیر، خنجر تے جھٹ میخاں۔ میں ول ولا ول، میں ول ولا ول، میں ول ولا ول شہید تھیواں، توں میکوں ݙیکھیں میں تیکوں۔ آہا۔ میں ول ولا ول شہید تھیواں، توں میکوں ݙے۔ تیں میں توں گھدن رجھا رجھا تے، تیں میں توں گھدن رجھا رجھا تے، میں تحفے ݙتن سجھا سجھا۔ آہا۔ تیں میں توں گھدن رجھا رجھا تے، میں تحفے ݙتن سجھا سجھا تے۔ اے دھڑ جو سر توں جدا تھئے میݙا، توں ݙیہدا رہ ڳئیں نجھا نجھا تے۔ قبلہ، میݙا حسین عرض کریندے، مولا، تیݙے دین دی خاطر پاک خدا گھن آیاں کربل کنبہ۔ میݙے جگر کنوں تھی پار ونڄے، تن ظلم یزید دا سنبا۔ میݙے صبر کوں ݙیکھ نبی آکھے، تیݙا صبر نی ریت دا بمبا۔ جݙوں اکبر غازی پیش کراں، اوݙی بھیڄ ݙیویں دنبا۔ آخری جملہ قبلہ۔ میݙا حسین میدان کارزار وچ چلے آئے۔ نہ سر کوں پیارے نے پیارا کیتے، نہ سانگ اتے وسارا کیتے۔ نہ سر کوں پیارے نے پیارا کیتے، نہ سانگ اتے وسارا کیتے۔ او قرآن غازی نبی تے اترے، حسین اوندا اتارا۔ انہاں لفظاں تے اپݨی گفتگو کوں اختتام پذیر کرساں اور بلا تاخیر میری مہربان۔